ادعوهم لآبائهم هو أقسط عند الله، فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين ومواليكم، وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم وكان الله غفورا رحيما۔ توار بجنت اے چکاں آیانی حقی ئیں پتانی ناما، ہمش انت پہ دلیں انصاف اللہ ءِ نزیکا۔ اگاں شما آیانی حقی ئیں پتاں نزانت، گڑا آ شمئے دینی برات و دوستاں و شمئے سرا گناہ نیست ہما چیزانی تہا کہ شما پہ ردی کتگ انت، بلے ہست شمئے ہما چیزانی تہا کہ شمئے دلاں پہ زانت کتگاں۔ و اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ اے آیت شان نزول حدیث تہا کیت، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین گوشاں کہ زید بن حارثہ رضی اللہ عنہ کہ واجہ وتی چک کتگا، ما واجہ نامہ توار جت، گڑا اللہ ہمے آیت نازل کو۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورۃ الاحزاب۔ و چہ اشیا منع کت و ہمے حکم دات کہ ہر کسا پہ ہمئی پہ دلیں پت نامہ توار بدیے۔ زانگ لوٹیت کہ جاہلیت زمانگا اے رواج ہستا و اسلام بنداتا چہ اشیا منع اتک۔ دلگوش، ہچ مردمے واسطہ روا نہ انت کہ آ وتی پجارا چہ دگہ نیمگے بکن و وتا ہمئی ناما بکن۔ اے پیمیں مردمانی واسطہ حدیثانی تہا بلاہیں بیم اتکگ۔ یک حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، ہر آ مردم کہ آ وتی پتا زانت، بلے وتا دگہ پتے ناما کنت، بزاں اشیا گوں اللہ کفر کو۔ و ہر کسا وتا ہنچیں قومے مردمے کت کہ آئی گوں آ قوما ہچ سیادی نے، گڑا آ وتی جاگہا دوزہا بزانت۔ صحیح البخاری، کتاب المناقب، رقم الباب پنچمی، عن ابی ذر رضی اللہ عنہ۔ ہاں، اگاں یکے پہ عزت و محبت کسے روایتی چک یا مات و پت بگوشیت، اے جائز انت۔ تفسیر ابن کثیر۔ اگاں شما آیانی حقی پتاں نزانت، گڑا آ شمئے دینی برات و دوستاں۔ بزاں آیانی پتاں کہ شما زانت، آیاں ہمایانی پتانی نام توار بجنے۔ ہاں، اگاں کسے پتا شما نزانے، گڑا آئیا وتی دینی برات و دوستے بزانت، بلے دگرے چک آئیا مگوشے۔